አዲስ አበባ ካብ ዘከብ ስቱዲዮና እዙ ሰላምታና ተቀበሉ ክብራት ተከታተልቲ ዚንካብ ኢትዮጵያ ሳተላይት ቴሌቪዥን ፍኖ ዜና ንሆ ንምክታልኩም ዝዕድም ምርጥ ከበሎም እየ ቀዳማይ ሚኒስትር ዶክተር አብይ አሕመድ ጽባሕ ቀዳም ኣብያተ ዕዮ መንግስቲ ንኣገልግሎት ክፍቲ ከም ዝኾኑ ኣፍሊጦም። ቀዳማይ ሚኒስትር ዶክተር አብይ አሕመድ ጽባሕ ቀዳም ኣብያተ ዕዮ መንግስቲ ንኣገልግሎት ክፍቲ ከም ዝኸውን ኣፍሊጦም። እቲ ዝሓለፈ ሰሙን ዕለተ ሶኒ ብምክንያት መበል ሻድሻይ ብሄራዊ መረፅቲ ኣብያተ ዕዮ መንግስቲ ንኣገልግሎት ብፅዋት ከም ዝነበሩ ብምዝኻር ጽባሕ ዕለት ቀዳም መዓል ስራሕ ንክኸውን መንግስቲ ብምውሳኑ ገሊፆም። ብመሰረዚ ጽባሕ ቀዳም ኣብያተ ዕዮ መንግስቲ ንኣገልግሎት ክፍቲ ከም ዝኾኑ እውን ኣፍሊጦም ኣለው። ካብ ጣብያታት ዝተኣከበ ድምፂ ናይ ምድማር ስራሕቲ ይስራሕ ከም ዘሎ ወይዘርት ብርቱካን ሚደቅሳ ገሊፀን። ኣብ ኣብዝሓ ክልላት መርፃ ኢትዮጵያ ካብ ጣብያታት ዝተኣከበ ድምፂ ናይ ምድማር ስራሕ ይስራሕ ከም ዘሎ ብሄራዊ ቦርድ መርፃ ኢትዮጵያ ኣፍሊጡ ኣሎም። ኣካባቢ ኢት ቦርድ ወይዘርት ብርቱካን ሚደቅሳ ከም ዝገለፅኦ ኣብ ክልል ኣምሓራ ድል ይብዛ 11 ጣብያታት መረፃ፣ ዓፋር ክልል መረፃ ዶላን ካብ ጣብያ ናብ ክልል መረፃ ከም ዘይበፅሐ ተዛሪበን። ኣብ ሲዳማ ኣርቢ ጎል ዝተወሰኑ ሓይልታት መረፃ እቲ ድምፂ ናብ ክልል መረፃ ኣይበፅሐን ኢለን ኣለዋ። ኣብ ውስናት ከባቢታት ኢትዮጵያ ኣብ ዘለዉ ክልላት መረፃ ውፅኢት ዕላው ከም ዝተገበረ እውን ተዛሪበን። መሰረት ሕጊ መረፃ ድምፂ ካብ ዝውሃብ ኣብ ውሽጢ 5 መዓልትታት ብብርኪ ክልል መረፃ ንክግለፅ ትፅቢት ከም ዝግበር ብምግላፅ ኣብቲ ዝተለዓለ መዓልቲ ንክግለፅ ድጋፍ ይግበር ከም ዘለ እውን ኣብርሄን። ፀብፃብ ተዓዘብቲ መረፃ ዕላው ከም ዝተገብረ ብምግላፅ እዚ ድማ ዝምስገን ኢለን። መበል ሸርሺ ሃገራዊ መረፃ ሃገር በቆል ተዓዘብቲ ተሳትፎኦም ልዑል ከም ዝነበረ እውን ሓቢረን። ቀዳማይ ሚኒስትር ዶክተር አብይ አሕመድ ህዳሰ ግድብ ዝምልከት ሓበሬታ ምልዋጥ ትኩረት ኣብ ዝገበረ ኣኼባ ተሳቲፎም። ቀዳማይ ሚኒስትር ዶክተር አብይ አሕመድ ህዳሴ ግድብ ብዝምልከት ሓበሬታ ምልዋጥ ትኩረት ኣብ ዝተገበረ ኣኼባ ተሳቲፎም። እቲ ኣኼባ ብቨርቹዋል ዝተካየደ እንትኸውን ፕሬዚደንት ዲሞክራሲ ሪፑብሊክ ኮንጎ ኣቦንበር ሕብረት ኣፍሪካ ሺሴክዲ ዝተዳለወ እዩ። እቶም ኣቦንበር ኣብዚ እዋን ጉዳያት ኣፍሪካ ኣብ ትሕቲ እቲ ሕብረት ከም ዝፀንሑ ብምሕባር ኩሎም ኣካላት ኣብ ትሕቲ ሕብረት ኣፍሪካ ዘካየድ ወዘተ ቁፅል ይግባእ ኢሎም። እታ ወታደራዊት ናይ መጓዓዝያ ንፋርት ኣብ ትግራይ ከባቢ ሳምረ ፍሉይ ስሙ ዓዲ ቃፅላ ኣብ ዝበሃል ከባቢ ከም ዝወደቐት ፀብፃባት ገሊፆም። C-130 ዝዓይነታ ወታደራዊት ነፋርት ኢትዮጵያ ብሓይልታት ትግራይ ተወቂዓ ከም ዝወደቐት ምስቶም ዕጥቋት ምትእሳር ዘለዎ ማዕከናት ዜና ገሊፆም ነይሮም እዮም። ሰራዊት ምክልኻል ኢትዮጵያ እውን ምውዳቕ ናይታ ወታደራዊት ነፋሪት ሓቂ ከም ዝኾነ ብምርጋፅ መንቀሉ ግና ቴክኒካዊ ፀገም ከም ዝኾነ ሓቢሩ ዘሎም። እታ ወታደራዊት ናይ መጓዓዝያ ነፋሪት ኣብ ትግራይ ከባቢ ሳምረ ፍሉይ ስሙ ዓዲ ቃዕላ ኣብ ዝበሃል ከባቢ ከም ዝወደቐት ፀብፀባት ገሊፆም ኣለው። መራሕቲ ሕወሓት ግና እታ ወታደራዊት ነፋሪት ብጉጅለ ፀረ ነፈርቲ ሓይልታት ትግራይ ተወቂዓ ከም ዝወደቐት እዮም ዝገልፁ። እታ ስርሒት ኣሜሪካ ዝኾነት ወታደራዊ ነፋሪት ወዲቓ ክትቃፀል ዘርኢ ተንቀሳቀሲ ምስሊ ድማ ኣብ ማሕበራዊ ሚድያ ዘርጊሐሎም። ነዚ ጉዳይ ኣመልኪቶም ሓላፊ ህዝባዊ ርክባት ሰራዊት ምክልኻል ኢትዮጵያ ኮሎኔል ጌትነት ኣዳነ ምውዳቕ እቲ ወታደራዊ ነፋሪት ሓቂ ከም ዝኾነን እንተኾነ እታ ነፋሪት ብሓይልታት ትግራይ ኣይኮነን ተወቂዓ ኢሎም። እንጂ የደርግ ሰራዊት የነበረ የደርግ ባለስልጣን የነበረ አሁንም በህይወት የሚኖር በጣም በርካታ ሰው አለ። ስለዚህ ተደመሰሰ የሚለው ቃል ምንድን ነው ያለው ድምታ የሚለው አሸባሪው ህወሓት እንደ መንግስት ኢትዮጵያን የመምራት ትግራይን የመምራት ከዛም በታች ያሉትን መዋቅር የመምራት አቅም የለውም አክትመዋል ማለት እንጂ ወደ ዋሻ ሆነ ወደ እናቱ ቤት የሚገባ አይኖርም ማለት አይደለም። ዘገልገል ስለዝነበረት መጠንቀቅታ ኣርእያብ ቴክኒካዊ ፀገም እያ ወዲቓ። እዚ ኣብ ትግራይ ስለዘጋጠመ ፍሉይ ሹም ስለዝወሃቦ እዩ እምበር ኣብ ዝኾነ ይኹን ሃገር ብቴክኒካዊ ፀገም ኣውሮፕላን ይወድቕ እዩ። መንነት ኣብታ ነፋሪት ዝነበሩ ሰባትን ዝርዝር ጉዳያትን ምእንቲ ስድራ ግዳያት ተባሂሉ ወቅዓዊ ከም ዘይገበሩ ተፈሊጡሎም። ሞዴልቲ ኣውሮፕላን ዝበፅሐ ጉዳት ፅዒንዎ ዝነበረ እንታይ እዩ ዝብል ኣብ ቀፃሊ ክንዛረበሉ ኢና ክብሉ ድማ ገሊፆም። ኣምባሳደር ታየ ኣዝቀ ስላሴ ምስ ሓለፍቲ ስራሕ ቤት ፅሕፈት ምትሕባር ጉዳያት ሰብኣዊ መሰል ተዛትዮም። ኣብ ውድብ ሕቡራት መንግስትታት ቀዋሚ ልኡኽ ኢትዮጵያ ኣምባሳደር ታየ ኣዝቀ ስላሴ ምስ ሓለፍቲ ስራሕ ቤት ፅሕፈት ምትሕባር ጉዳያት ሰብኣዊ መሰል ተዛትዮም። ሬና ጌላኒን ምክትል ዳይረክተር ጋዳ ኣልታሂርን ከም ዝዘተዩን ካብ ቀዋሚ ልኡኽ ኢትዮጵያ ዝረኸብናዮ መረዳእታ ይሕብር። ኣብ እዋን ዘተ ኣብ ትግራይ ብዛዕባ ዘሎ ሰብኣዊ ጉዳይ ብዝምልከት እቲ ቤት ፅሕፈት መረዳእታ ዝተደገፈ ፀብፃብ ክህሉ ከም ዝግባእ ኣፅንኦት መሃቦም ተፈሊጡሎም።
بتوسخي بتغلز تجبر حاجز نزاد اليوم زي قاتات باق وابو كمز بس حين مرقاس مس منقستي بمتحبار مسرحات لي كمز قوانا حابي روما اللوم أبا سعودي عرب زركبو إتبعوان سلسين ياسات أبا وشتغلت سومن نبها قرب نملاح تسعري قبر الله كبلو منيستر قدات وطعي فليتو أبا سعود عرب زركبو إتبعوان سلسين ياسات أبا وشتغلت سومن نبها قرب نملاح تسعري قبر كمز الله منيستر قدات وطعي فليتو اللهم وهم قالت منيستر أمباسال دينا مفتي أبا زهبو مجلس إي قداي أبا سعود زركبو إتبعوان أبا حسير وان تتغايلو أبا قلت سومن ملسي كراكب كمز غلت زاري وما اللهم نسوم عرب سعود عرب زركو إتبعوان مملاس مسلس مسلطان تهاجر زلزاته كوميته تقايسون عرب تهاجر كم تمرحيه تقاليت اللهم أمباسادة دينا بزعلاته بسوم استخير مرطة الملكات هزبي إتبعان يتمرطة بسلوان من قد مكات ساقام كفاتو لا يزيري لحيلتات تنقل أفشلو ويتلالي لهم بتوسخي إن تمرطة استعزوا أكلات كرمي مرطة نابوان مرطة استعزوا نقرات بتمرطة تأماني كم زنبرة زريء كم زقنا مسكيرون من اللوم وكلة عزائي مرطة حبرة أفريقيا أول نتمرطة تأمان السلامهم كم زنوار المقلات وطقيشهم بخالي وقالنا أبتك رأيك كم بحدش يجمر كوينات يلن زبالو وهابيت وهابك قال منقستي توبيا نصوحات إلاما أي كبرن ببال نتي أبز السمن بمسخاخر عينين مسلطات تسنيوز أروب ذر لغسي أب ما أكل أداقا تقوقا نصوحات إلاما زقبرة ردان فرتي نتي قوم بيت مخريط تا سودانين جبتن بمرحلة حبرة أفريقيا أنها تخيدة زركب زتا نخبرو نايبو عالو قيدة نخطأو تحاتيتون بيت مخريط تا سودانين جبتن بمرحلة حبرة أفريقيا أنها تخيدة زركب زتا قد بداسة نخبرو نايبو عالو قيدة نخواسة إيتوبيا حاتيتام إيتوبيا نتي بيت مخريط بصحافة طلبنا بيت سودانين جبتن بيت مخريط تا بكيدة زتا نخاطو صاوعيت لقربو حساب والكيرات اللام أبتدى برابية تقبل سنهاجرات مرحنة حبرة أفريقيا ناكايرو زركب زتا زيخبرن أمونغو تنهاجرات زلو متئمان زشرشر كمتغانا جاليس عام تحتوت مفاسد هاجرات مرحنة حبرة أفريقيا زتا نكاب جمبر وانا تحزو تشعات تقزيه كايدي زتا كمستقارت عونا جانزيب عام كابز حالف دماء زي تحلل سعريت حبرة زي مخبارن هنستل الزبات بزرقا قامي كمزينس أغان أبتدى برابية تصريح اللهم كلتين هاجرات أبت قدب أديبهم أبا زكاير وزاستات قبو زي كونو قدات تاون زحبرة سلبدابي أدلي بزي كونو ملقعو تقداي نايسات تعلم لخاوت حسطن كلامس بمقبار حبرة أفريقا زمور حزتة متعنقاف مفتاني ويلون كابز حالفو ليق عارب قاتو بمقبار تقداي بزبالتان متحلق فتينانيان زبالة سلبدابي قيدة حبرة بزي مخبار أب قدب الداشية إزق برزتين متوقوالين من نوحن مفتاني لون بيتماسا سالي أب كندا عبي قدب الداشية زقوع العلي سلسة إسو عشر شنشح دولار وصوتكم تتأكبه إمباسي إيتوبيا بكندا قلت اللهم أبتها قرف الاتبال أبتنيا إيتوبيا بعد ملو سلطان أمباسادر ناسيسي تالي أب كندا زنور إيتوبيا وينن تولد إيتوبيا وينن هنسة الداشة قدب جنباتا زكاير وزلو تخطاطا لأتت مسكينين إذا عملت عبي قدب الداسية زغول على سنة 17 جنيه شحد والله رؤسوت كم تعكب وين دماغ تغيلي تهو ني إيتوبيا عبي ربحها كيركب الله إزدوها حدش ودب عبتان بعلا نسحها قيرازة أو وجهة سومالي لان بعلي تخفيتوه ني إيتوبيا عبي ربحها كيركب الله إيو إزدوها حدش ودب عبتان بعلا نسحها قيرازة أو وجهة سومالي لان بعلي تخفيتوه እቲ ኮንቴነር ዘታና ግድ ሓድሽ ወደብ ነታ ኣብዝዋን ዝበዝሐናይ ኣታውን ወፃእ ንግዲ ብጅቡቲ ተመሓልፍ በሪ ባሕሪ ዘይብላ ኢትዮጵያ ዓብዪ ረብሓ ከም ዘለዋ እዩ ዝግለፅ ዘሎ ኣብ ዝሓለፈ ወርሒ ጉንበት ኣብ ዓለም ካብ ዘሎ ዓበይቲ መሓዘርቲ ወደብ ሓደ ዝኾነ ናይ ዱባይ ትካል ዲፒ ወርልድ መንግስቲ ኢትዮጵያ ኣብ መንጎ ወደብ በርበራን ኢትዮጵያን ናይ ንግድን ቀረብን መተሓለፊ ንምስራት ንሓደ ቢልዮን ዶላር ሰምዑ ጓሮም ይዝከር እቲ ሶማሊላንድ ዘስርሐቲ ሓድሽ ወደብ ብሓሙስ ተመሪቑ እንትኽፈት منيستر جنزب إيتوبيا أحمد شدين منيستر مقو عزيا راق موت مقوسن أبتسن سرعة ترغيبا ميام إزوه دب سومايلاند أبتي أبا منقو هاقرات كارن أفريقان وشمت بحر زولو نقدا وركب وسان تراكلو زخيلي توايلون بمزامو حلمي هاقرو كم السمرة بتويتر زقلتو بريدنت سومايلاند موسي بهي أبدي وده بربرا أبزوال ما أكل نقدن كربن التخبابين كاموان حالفو ما أكل عالم الخواب بس أحتي كخوني لهم التحبش وده أبزوال عبيت كونتينرات نايمت إنقال عقم زلوغينو أب عمد ستة أنا قدو زلوغرة بزحي ميتن حمسة شح كونتينرات دماء نب حمشت مشح كبكبولة إلهم كابت حز تزازي متمرق زلو قدما يمعرها بتوسخي بدي بوورلد نايم السفح فحس رحتي
سرحي غينو بزحت عبيت ناي كونتينر مركبات بلن بزحي بعمل تتعنا قدو كونتينرات ناقل تميلن كب كبلو إلو ملو كابتو ودب توسخي سمايلاند ناي بربرا نسعى ناي نكدي كتانا تهان دل هوينا بحاجز تفلاني هاقرات زكاين زلو هنسات عبيت من قتات عبز عمل كزها زميلو كابتو يوم تيمس إيطابيا زرخ من قدن تخوان بتو ودب عبيلز مسل سعنسن بغتا بزخل تفن ناب إيطابيا كبس تحق زيلو إثيوبيا مسؤولة بربرا زرخ من قدن منا سرحت مسافات ودب زكاي زلو ديبورلت مس مينستر مقعد إثيوبيا سامع الله سوماليلاند حرتي على سومالي تخايد كونات حد حد مأكلاو من قصد سوماليا مسؤولة نبعلا نسعى قرقيرا زعوية كفال سمين سوماليا عام سوماليلاند ولا قوى نايب على تنكارا من قصد زلوان ديموكراسيو مرس الزكاية سن قزاد نتخو نتكار حبرات أفريكا يخون كانت هاقرات أفلتو أيرخبتن باركس كبرات قتاتل تين لهم زحزن يوم زينات أصحاب جكنزاز منام صرفنا إسات مدباتي حلقوكم وقنيك السلام برخمشي